ھايات راھەت-پاراغەتمۇ ئەمەس، ئازاب-ئوقۇبەتمۇ ئەمەس. ئۇ ئۈستىمىزدىكى تەبىئىي مەسئۇلىيەت ۋە بىز ۋىجدان ئارقىلىق ئاخىرغىچە ئېلىپ چىقىشىمىز زۆرۈر بولغان مەجبۇرىيەتتۇر. ھايات مەسەلگە ئوخشايدۇ. ئۇ سەھىپىسى ھەجمى بىلەن ئەمەس، بەلكى مەزمۇنى بىلەن قەدىرلىكتۇر. قەدىرلىك كۆرۈرمەن دوستلار، بۈگۈنكى سۆھبىتىمىزدە بىز يازغۇچى سەمەت دۇگايلىنىڭ شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ھايات شاماللىرى ناملىق رومانى ئۈستىدە سۆھبەتلىشىشنى لايىق تاپتۇق. بۈگۈنكى سۆھبىتىمىزگە ئىككى ئەزىز مېھمان قەدەم تەشرىپ قىلدى. بۇلار ھايات شاماللىرى ناملىق روماننىڭ مۇئەللىپى، يازغۇچى سەمەت دۇگايلى ئەپەندى. ھايات شاماللىرى ناملىق روماننىڭ مەسئۇل مۇھەررىرى، يازغۇچى مەمتىمىن شىپە ئەپەندى. ئاتلاپ ئۆتۈپ كېتىدىغان يەرلەرمۇ بار، لېكىن ئىزچىللىققا ئىگە. ئىزچىللىققا ئىگە. ئۇلىنىپ، سۇۋارى يېزىلغان گەپ. بۇ ئوقۇغان ئادەمگە بۆلۈۋەتكەندەك بىلىنمەيدۇ. سەمەت ئاكا، ھايات شاماللىرى ناملىق رومانىڭىزغا نېمە ئۈچۈن ئالدىنقى ئەسىرنىڭ 20، 30-يىللىرىنى دەۋر ئارقا كۆرۈنۈش قىلىپ تاللىدىڭىز؟ ھەممەيلەنگە مەلۇم بولغاندەك، قەشقەر تارىختىن تارتىپ ئىلىم ئوچىقى بولۇپ كەلگەچ، ئۇ يەردىكى ئىلىم-پەنگە قىزىقىدىغان ياشلارمۇ، قېرىلارمۇ، ئوتتۇرا ياشلىقلارمۇ بار. شىنجاڭنىڭكى 20، 30-يىللىرى ئەڭ مۇدھىش بىر چاغلار بولغان. بۇ ۋاقىتلاردا قەشقەردە زۇلۇم ھەممىدىن ئېغىر بولغان. زۇلۇم يۇقىرى تەرەپتىن مەللىتارىسلاردىن كېلىدۇ. تۆۋەن تەرەپتىن بەگ، ھاكىملاردىن كېلىدۇ. ئەمدى مۇشۇنداق بىر شارائىت ئاستىدا بۇنىڭكى ئىنكاسى بولغان ئەمەس ئەدەبىياتتا. قەشقەرنىڭكى 20-يىللاردىن باشلانغان ھايات بىلەن 30-يىللارغا باشلانغان ھايات ئەڭ مۇرەككەپ. بولۇپمۇ قەشقەردە بولىدىغان بۇ ئىجتىمائىي ئىدېئولوگىيە، سوتسىيولوگىيە جەھەتلەرنىڭ ھەممىسى ئىنتايىن مۇرەككەپ، ئىرماش-چىرماش بولۇپ كەتتى. شۇ ۋاقىتتا قەشقەرنىڭ ئىجتىمائىي تۆۋەن ھاياتى قانداق ئىدى؟ خەلق نېمىنى ئويلايتتى؟ بۇلار قانداق تۇرمۇش كەچۈرەتتى؟ مۇشۇلار بىر يېزىپ قالدۇرۇش زۆرۈرىيىتى باركەن دەپ ئويلاپ، مەن شۇ 20، 30-يىللارنى دەۋر ئارقا كۆرۈنۈش قىلىپ يازغان. ھەر قانداق بىر يازغۇچىنىڭكى مۇئەييەن تارىخىي بىر دەۋرنى ئەكس ئەتتۈرۈپ بەرگۈسى كېلىدۇ. ئەمما ئەكس ئەتتۈرۈشتىكى ئۇسۇلى ۋە ماھارىتى ئوخشىمىغانلىقى ئۈچۈن، ئوخشىمىغان ئەسەرلەردە بۇ خىل دەۋر ئارقا كۆرۈنۈشى، رېئال تېمىلار ئوخشىمىغان تەرزدە مەيدانغا چىقىشى مۇمكىن. ئۇنداقتا، مەمتىمىن ئاكا، سىز مۇشۇ ھايات شاماللىرى ناملىق روماننىڭكى مەسئۇل مۇھەررىرى ئىكەنسىز. ئەلۋەتتە كېرەك، مۇشۇ مەسئۇل مۇھەررىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇشۇ ئەسەر ھەققىدىكى چۈشەنچىلىرىڭىز مېنىڭچە چوقۇم چوڭقۇر ھەم ئەتراپلىق. ئۇنداقتا سىز مۇشۇ ئەسەرنىڭكى سيۇژېت قۇرۇلمىسى جەھەتتىكى خاسلىقىنىڭ نەدىلىكىنى بىر شەرھلەپ ئۆتكەن بولسىڭىز. دۇگايلى بىلەن مەن ئوتتۇرا مەكتەپتە ساۋاقداش. مەن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنى پۈتكۈزگەندىن كېيىن خوتەننىڭ نىيىگە تەقسىم بولدۇم. نىيىدىن مەن قەشقەرگە تۇغقان يوقلاپ كەلسەم، 73-يىلىغۇ دەيمەن، بۇ سەمەت دۇگايلى بىر رومان يازغانلىقىنىڭ گېپىنى قىلدى. شۇ بىلەن بۇ كىتابنى كۆرۈپ باقاي دەپ كۆردۈم، شۇ ۋاقىتنىڭ ئۆزى قىزىقىپ قالدىم. شۇ ۋاقتىدا ئۈچ قىسىملىق كىتابتا، بىرىنچى، ئىككىنچى كىتاب دېمىگەن، بىرىنچى قىسىم، ئىككىنچى قىسىم، ئۈچىنچى قىسىم دەپ. كېيىن ھايات شاماللىرى بىزنىمۇ ھەر يەرگە ئۇچاردى. دۇگايلى قەشقەر سىپەنشويەنگە ئوقۇتقۇچى بولدى. مىللەتلەر نەشرىياتىغا بېرىپ تەھرىرلىك قىلدى. سەيپىدىن ئېزىزگە ئەدەبىي كاتىپ بولدى. ئانىڭدىن كېيىن بىزنىڭ شىنجاڭ خەلق قۇرۇلتىيىنىڭكى ژۇرنىلىغا كىرىپ ئىشلىدى. مۇشۇ ئارىلىقتا بىر 15، 16 يىل ئۆتۈپ كەتتى، بۇنىڭ بىر نەچچە ئەسىرى چىقتى، بۇ كىتابى كۆرۈنمىدى. تۇرۇپ ئېسىمگە كەلدى، ۋاي، سېنىڭ بۇرۇنقى ھايات شاماللىرى دېگەن رومانىڭنى بەرمەمسەن؟ دېسەم، شۇنى بېرەي دېسەم، قوليازمامنى يىرتىپ قويىدۇ. تاپالمايۋاتىمەن دېدى. باشلار سۈرۈشتە باق دېدىم، خەي. كېيىن مەرھۇم مەھمۇتجان ئىسلامدا بار ئىكەن. مەھمۇتجان ئىسلام ساقلىغان قوليازمىنى، ئۇ ئۆزى كۆچۈرگەنكەن-دە مەھمۇتجان ئىسلام. شۇنى ئەكېلىپ بەردى، بۇ كىتاب قېلىن. بۇ ئۈچ تومنى ئاخىرقى ھېسابتا ئالتە تومغا مۆلچەرلەپ، 96-يىلى باشلانغان ئۇ دەيمەن. تۆت تومىنى چىقىرالدۇق. ئەمدى مېنىڭكى بۇ ئەسەرگە قىزىقىشىم، ئەسلىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىزدە ئوقۇيدىغان كىتاب يوق. بىزنىڭ رومانلىرىمىز كېيىن 80-يىلنىڭ قارىسىنى ئالغاندا چىقىشقا باشلىدى. مۇشۇنداق بىر شارائىتتا يېزىلغان ھەم مەن ئوقۇغان كىتاب بولغاچقا ماڭا تەسىرى چوڭقۇردى. مەن بۇنىڭغا بۇنى دېسەم بولىدۇ دېدى، بەردى. ئالتە كىتابنىڭ تۆتىنىڭ تەھرىرلىكىنى قىلالىدىم. 20-، 30-يىللار ئاساسەن جەنۇبىي شىنجاڭ بولغاندىن كۆپرەك مۇشۇ قەشقەرنىڭكى ئىجتىمائىي تۇرمۇشىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن، ھايات توغرىسىدا ناھايىتى نۇرغۇن پەلسەپىۋى پىكىرلەر بار. شۇنىڭدەك ھەر خىل پېرسوناژلار ئوبرازىنى يارىتىپ بەرگەن. ھەتتا چەت ئەلگە چىقىپ، چەت ئەلدە ئوقۇپ كەلگەن ئۆلىمالار، ناھايىتى ياخشى بىر ئوبراز بار، مەمەت ئاقچى دەيدىغان. ئانىڭدىن كېيىن ئاينۇر خېنىمغا ئوخشاش ناھايىتى كۆيۈمچان، مۇشۇنداق بىر ئاياللارنىڭكى ئوبرازلىرى بار بۇنىڭدا. مەن مۇشۇنداق بىر سەۋەب بىلەن بىر تەھرىرلىكىنى قىلغان. ئاپتور شۇ 20-، 30-يىللارنىڭ ۋەقەلىكىنى مۇشۇ مىربىلال قارىنىڭكى كۆزى، سۆزى، مىربىلال قارى ئۇچراشقان پېرسوناژلارنىڭ سۆزلىرى ئارقىلىق بايان قىلىپ بەرگەن. بۇ ئەمدى بىر خىل سيۇژېتنى مۇشۇ شەكىلدە ئورۇنلاشتۇرغان. بۇنىڭدىكى ئۈچىنچى شەخسنىڭ تىلى بويىچە بېرىدىغان ياكى باشقا ئەھۋاللار يوق. بىر يىپقا تىزىق ئۆتكۈزگەندەك، ناھايىتى ئىدىپلىق، سىستېمىلىق ھالدا. يەنى ئارىلاپ بەزى يەرلەردە، مىسال، مەمەت ئاقچىنىڭ، شاجۈمەنىڭ ھېكايىلىرى بار. بۇلارنى قىستاغان، بۇلارنىڭ ئەسلىمىلىرىنى بەرگەن. بۇنىڭ سيۇژېت قۇرۇلمىسى ئەنە شۇنداق. ئۇنداقتا ئەسەر ۋە سيۇژېتىنىڭكى ئالدى-كەينىنىڭ باغلىنىشى، ئىزچىللىق مەسىلىسىدە سۈنئىيلىك بولۇپ قالغان دېگەن قاراشقا كەلگەن ئەھۋاللار بارمۇ روماندا؟ ياق، بۇنىڭدا سۈنئىيلىك يوق. چۈنكى سەمەت تۈگەيلى ئۆز ۋاقتىدىكى جەنۇبنىڭ، بولۇپمۇ قەشقەرنىڭ تۇرمۇش ئەھۋالىنى ناھايىتى ياخشى ئۆگەنگەن. ئادەملەرنىڭ خاراكتېرى، ئۆزى ئەكس ئەتتۈرمەكچى بولغان پېرسوناژلارنىڭكى روھىي دۇنياسى، شۇ دەۋردىكى كىشىلەرنىڭكى روھىي دۇنياسىنى شۇلار ئارقىلىق ئەكس ئەتتۈرۈپ بەرىدىغان ئىدى. مۇشۇ جەھەتلەردىن ناھايىتى ياخشى ئىزدەنگەن. تۇرمۇشمۇ ئەينى شۇ دەۋرنىڭكى رېئالنى تۇرمۇشى. بۇنىڭدا ھېچقانداق سۈنئىيلىك يوق. سيۇژېت قۇرۇلمىسىدا بېرىلگەن سيۇژېتلاردىمۇ سۈنئىيلىك ھېس قىلمايدۇ. باشقا رومانلارغا ئوخشىمايدىغان سيۇژېت قۇرۇلمىسىدىكى ئالاھىدىلىكىنى تەھلىل قىلىپ بېقىڭ. ئەمدى باشقا رومانلىرىمىزدا قارىغاندا، دۇگايلىنىڭكى رومانىدا سيۇژېت بىر خىل ھېلىقى ئىنچىكىلىك بىلەن تەسۋىرلەپ بېرىلگەن. ئاتلاپ ئۆتۈپ كېتىدىغان يەرلەرمۇ بار، لېكىن ئىزچىللىققا ئىگە دەڭ. ئىزچىللىققا ئىگە. بىزنىڭ بەزى رومانلىرىمىزدىن پەرق قىلىدىغان يېرى مۇشۇ. سەمەتكە ھايات شاماللىرى ناملىق رومان قىسىم، بابلارغا ئايرىلماي، بىر باشتىن ئاخىرغىچە داۋاملاشتۇرۇلۇپ، ئۇلىنىپ، سۇۋارى يېزىلغانىكەن. ئۇنىڭدىن باشقا قارىسام، بايان تىلىدا بىرىنچى شەخس تىلدا ماڭغان رومانكەن-دە بۇ. سىز قانداق بولۇپ، مۇشۇنداق چوڭ ھەجەملىك مۇشۇ روماننى ئەمدى مۇشۇنداق ئۇسۇلدا يېزىشنى ئويلاپ قالغانتىڭىز؟ ئەمدى ماڭا، مېنىڭ ئەتراپىمدىكى ھېلىقى ئادەملەرگە سۇۋارى يېزىلغان نەرسىلەر ياقاتتى. ئانداق بولغاندىن كېيىن ئۇيغۇر ئەدەبىياتىدا بۇنداق يېزىلغان نەرسە يوق. مانا مېنىڭ ئۇسلۇبۇمدا يېزىلغان، ئۇسۇلۇمدا. مەن مۇشۇ ئۇيغۇر ئەدەبىياتىدا مۇشۇنداق بىر يېزىپ باقاي. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۇزاق ئوقۇپ بولىدىغان، ۋاقتى ئۇزاقتا ئوقۇپ بولىدىغان بولسۇن دەپ، بىر شەرتنى قويدۇم ئۆزۈمگە. ھەم بۇنىڭ قىيىنلىق دەرىجىسى ھەممەيلەنگە چۈشىنىشلىك ناھايىتى قىيىن. نېمە ئۈچۈن قىيىن دېسە، بىرىنچى شەخس بايانى بىلەن يازغاندىن كېيىن، بۇنىڭ ئىچىدە ۋەقەلىك مەيلى ئاز بولسۇن، مەيلى مىڭ ۋەقەلىك بولۇپ كەتسۇن، شۇ مەن قاتناشمىسا بولمايدۇ بۇنىڭ. شۇنداق. زور چەكلىمىلىك بار بۇنىڭدا. بۇنىڭ چەكلىمىلىك ناھايىتى ئېغىر. ئۇنىڭ ئۈستىگە رومان بولغان ئىكەن، بۇنىڭ ناھايىتى نۇرغۇن ئىستىلىستىك ۋاسىتىلەرنىڭ ھەممىنى، ئىپادىلەش ۋاسىتىلىرىنىڭ ھەممىنى، مەسىلەن، پېيزاژ تەسۋىرىدىن تارتىپ، ئىچكى كەچۈرۈم تەسۋىرلىرىدىن تارتىپ، جىمىنى يېزىشقا توغرا كېلىدۇ. بەزىنى مەن بولغاندىن كېيىن ئاسان يازماق. ئىككىنچى، ئۇ نېمىنى ئويلاۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ دېگەننى ئۇ ئۆزى خەق دەپ بەرمىسە، بۇنى ئاپتور بايانى ئارقىلىق يېزىلىدۇ. بۇ مەن بولغاندىن كېيىن ئۆزى بايان قىلىشى كېرەك. بۇنى قانداق بايان قىلىدۇ؟ ئۇنىڭ كۆزى، ھەرىكىتى ياكى گەپ سۆزلىرى ئارقىلىق ئاشۇنىڭ ئىچكى كەچۈرمىلىرىنى بايان قىلىپ بېرىش كېرەك، توغرا كېلىدۇ. مۇنداق بولغاندىن كېيىن مەن بۇنى ئۇيغۇر ئەدەبىياتىدا بولغان بىر رومانچىلىقىدا ئۇيغۇرلارغا ئۆزىگىلا خاس بىر يول يارىتىمەن دېگەن نىيەت بىلەن مەن مۇشۇنداق ئۇسۇلنى قوللاندىم. بۇ ئوقۇغان ئادەمگە بۆلۈۋەتكەندەك بىلىنمەيدۇ. بۇ ئەمدى ماڭا نىسبەتەن ئېيتقان ۋاقىتتا ئۆزۈمچە، مەن مۇشۇ چاندۇرماي ئۇستىلىق بىلەن باشتىن ئايىغىدا بىرىكتۈرۈپ ئالدىم دەپ قارايمەن. مانا. يەنە شۇ يول ئۈستىدە كېتىۋاتىدۇ بۇلار ئارىلىقىدا. ئۇيغۇر ئەدەبىياتىدا باب پاراگرافقا ئايرىماي، بىر باشلىنىش مەننى باشلىۋالسا، ئاخىرغىچە چىقىپ كېتىدىغان بىرسى يازمىدى. بۇنىڭغا مەن ھازىرغىچە بۇنى ئوقۇغان ئادەملەردىن بىرەرسىدىن بىر زېرىكىپ كەتتىم دېگەننى ئاڭلىمىدىم. بۇنىڭكى ھېلىقى ئۇسلۇبى جەھەتتىن مۇنداق ئەمدى. ۋاقتى ھېلىقىدەك بۇنىڭدا 20-يىلى مۇنچىنچى ئاينىڭ مۇنچىنچى كۈنى دېگەن گەپ يوق. ئوقۇغان ئادەمگە شۇنداق تەسىر بېرىدۇ. شۇنداق تەسىر بېرىدۇ. شۇنداق. ئۇنداق بولغاندا، مەمتىمىن ئاكا، سىز مۇشۇ ھايات شامالى رومانىدىن ئىبارەت مۇشۇنداق بىر زور ھەجىملىك بىر روماننىڭكى مانا مۇشۇنداق باشتىن-ئاخىر بىرىنچى شەخس تىلىدا بايان قىلىنىشى، شۇنداقلا باب قىسىملارغا بۆلۈنمەي مۇشۇنداق سۇۋار يېزىش مەسىلىسىنى ئەسەردىكى ئۆزگىچىلىك، بىر خاسلىق دەپ قارامسىز؟ ئەلۋەتتە. كىتابنىڭكى ئىسمى بار. لېكىن ھەر بىر كىتابنىڭ ئىچىدە بىر باب، بىرىنچى باب، ئىككىنچى باب دېگەن ئۇنداق بابلارغا ئايرىلغان. سۇۋارى. بۇ دېمىسىمۇ بىزدە كام يېزىلغاندا، بۇنداق ئىشلار ھازىرغىچە بولمىدى. بىزدە ھازىرغىچە يازغان رومانلىرىمىزدا ھەتتا بەزىلەر ماۋزۇ قويىدۇ. ھەر بىر بابقا ماۋزۇ قويىدۇ. بەزىلەر ماۋزۇ قويماي باب دەپ بۆلىدۇ. بەزىلەر سان بىلەن، بىر، ئىككى بىلەن ئېپىزود ئايرىيدۇ. مۇشۇنداق يېزىپ كېلىۋاتىدۇ. ئەمما سەمەت نوغايلى شۇ دەۋردە بىزدە رومان يوق، رومان چىقمىغان. ياكى بۇرۇنقى رومانلارنى چىققان بولسىمۇ بىز كۆرمىگەن بىر شارائىتتا يازغان نەرسىدە ھەقىقەتەنمۇ بىزنىڭ كونا ئەنئەنىنى قوغلىشىپ، شۇنداق يېزىپ، بىر خىل شەكىلدە يېزىپ چىقتى. بۇ بىر ئۆزگىچىلىك. مېنىڭ ھېس قىلىشىمچە، ئۇنىڭدىن باشقا ئەمدى ئەسەرنىڭكى مۇشۇ قۇرۇلما جەھەتتىكى، سيۇژېت جەھەتتىكى ئۆزگىچىلىكتە بۇلاردىن باشقا يەنە ۋەقەنىڭ ئىچىدە ۋەقە. ھېكايىنىڭ ئىچىدە ھېكايە. بۇمۇ بىر خىل ئۆزگىچىلىك دەپ قارىدىم ئەمدى. بۇ ئەمدى بىزنىڭكى خەلق ئېغىز ئەدەبىياتىمىزدا، مەسىلەن، بىزنىڭ چار دىۋان دېگەن ئەسەردە بار تىلغا ئالدىڭىز، شۇنىڭدىمۇ بار. ھېكايىنىڭ ئىچىدىن ھېكايە چىقىرىش. سيۇژېتنى شاغلىتىش، سيۇژېتنىڭ ئىچىدىن سيۇژېت چىقىرىش. بۇنى ئۆزئارا باغلاش. باغلاپ بولغاندىن كېيىن يەنە قايتۇرۇپ ئەسلىگە ئەكېلىش. بۇ بىر ئۆزگىچىلىك، بىر ئەۋزەللىك ئەمدى ئەسەردىكى مېنىڭ قارىشىمچە. شۇ ۋەقەلىكلەر بىلەن ياشاۋاتقاندەك بىر تۇيغۇ بېرىدىكەن ئادەمگە ئەمدى. شۇنداق يېزىلغان ئەسەر تۇرمۇشقا يېقىن بولىدۇ. سەمەتكە، رومان ۋەقەلىكى بۇنىڭدىن 80-90 يىللار ئىلگىرى بولغان ئىشلاركەن. بۇ ئىشلار ئادەمگە بىر قارىسا يىراق تارىختەك، يەنە بىر قارىسا تۈنۈگۈن يۈز بەرگەن ئىشلاردەك. ھەتتا زامانىمىزدىكى بىر قىسىم شەخسلەر شۇ ۋەقەلىكلەر بىلەن ياشاۋاتقاندەك بىر تۇيغۇ بېرىدىكەن ئادەمگە ئەمدى. مۇشۇ مەسىلىگە قارىتا سىزنىڭ بىر تەسىراتىڭىزنى ئاڭلاپ باققۇم بار. مېنىڭچە بولغان ۋاقتىدا تۇرمۇش قانچىلىك چىن، تۇرمۇشقا قانچىلىك يېقىن يېزىلغان ئەسەرلەر كىشىگە ئۆزىمۇ شۇ تۇرمۇشنىڭ ئىچىدە باردەك، شۇ ۋەقەلەرنىڭ ئىچىدە ئۆزىمۇ ياشاۋاتقاندەك. ئۇ خۇددى تۈنۈگۈن بولغاندەك ياكى بولۇۋاتقاندەك. ئەگەر ئۆزىگە بەك تونۇش بولمىسا، ئۆزىدىن نېرىراق بىر يەردە يۈز بېرىۋاتقاندەك تۇيغۇ بېرىدۇ. ئەگەر ئۇ تۇرمۇشتىن ئۈستۈن تۇرىدۇ دېگەن باھانە بىلەن تۇرمۇشنى بوياپ كۆرسەتسە، بېزەپ كۆرسەتسە، سۈنئىيلەشتۈرۈۋەتسە، بۇ بۇنداق پېرسوناژنى ئەتراپىمىزغا قاراپ تاپالمايمىز. بۇنداق ۋەقەلىكنى ھېچقانداق يەردە ئۇچرىتالمايمىز. تۇرمۇشنى سىز قانچە پۇختا، قانچە چوڭقۇر ئىپادىلىيەلىسىڭىز، ئوقۇغۇچىغا بېرىدىغان تەسىرى ئەتراپىمىزدا بولۇۋاتىدۇ، مۇشۇنداق ئىش راست بار. مەن ئۆزۈم كۆرمىگەن بولساممۇ چوقۇم بار. نېمە ئۈچۈن دېسىڭىز، سىزنىڭ بىر پېرسوناژنى تەسۋىرلىمەيسىز-دە. ئۇنىڭ بىر مۇنچە پېرسوناژ. ئەگەر ئۆزىگە ناتونۇش بىر پېرسوناژ بولسا، ئۆزىگە تونۇش پېرسوناژلارنى يېقىنلىشىپ ئارقىلىق، ئا پېرسوناژ بىلەن پېرسوناژنى تونۇشتۇرىدۇ بۇ ئوقۇغۇچىنى. شۇ بۇنداق ۋاقىتتا بۇ يازغۇچىنىڭ مەسئۇلىيىتى نېمە دېسە، ھەممە ئادەمنى بىر قېلىپتا سۆزلىتىدىغان، ئىشچىسىمۇ، ئايالمۇ، ئەرمۇ، دېھقانمۇ، ھەممەيلەن ئوخشاش ئۆيدە ئولتۇرىدىغان، ھەممەيلەن ئوخشاش يولدا ماڭىدىغان قىلماي، ئاشۇلارنىڭ ئۆزىگە خاس تۇرمۇش ئالاھىدىلىكىنى كۆزەتسىڭىز، بۇنداق نەرسە بىزنىڭ كۆز ئالدىمىزدا ناھايىتى كۆپ. شۇنداق يېزىلغان ئەسەر تۇرمۇشقا يېقىن بولىدۇ. ھەم ئۇنى كىتابخانا تېز ئۇزاققىچە قوبۇل قىلالايدۇ دەپ قارايمەن. سەمەتكە، ئەسەر پېرسوناژلىرىدا، بولۇپمۇ ئەسەرنىڭكى، ئەسەر ۋەقەلىكىنىڭ مەركىزىدە ياتىدىغان ئاساسلىق پېرسوناژلاردا بىر-بىرىگە ئوخشىمايدىغان، ئۆزىگە خاس ئىندىۋىدۇئال خاراكتېر ناھايىتى روشەن گەۋدىلىنىپتۇ. بۇ پېرسوناژلارنىڭ خاراكتېرى كىشىگە ناھايىتى يېقىملىق، تەبىئىي، چىن بىلىنىدىكەن ئەمدى. ئادەمنىڭكى مەيىل مايىللىقىنى قوزغايدىكەن ئەمدى. سىز مۇشۇ پېرسوناژلارنى مانا مۇشۇنداق، ئۇلارنىڭ ئوبرازىنى مانا مۇشۇنداق ئىپادىلەشتە، سىز ئالدىن ئالا رومان يېزىشتىن بۇرۇن ئۇلارنىڭ تەقدىرى توغرۇلۇق ئالدىن ئالا بىر باش قاتۇرغانمۇ ياكى مۇشۇ روماننى يېزىپ كېتىۋېتىپ، بۇنى ئۇدۇللۇق، ئۇدۇللۇق ھەل قىلىپ ماڭغانمۇ؟ بۇ پېرسوناژلارنىڭ ئىچىدە مەن مىربىلال قارى دېگەن شۇ ئاساسلىق پېرسوناژنى بىر باي سودىگەرنىڭ ئوغلى دەپ يازدىم. كەمبەغەل دەپ يازمىدىم بۇنى. كەمبەغەل بولسا ئاندىن قەھرىمان بولالايتتى دېگەن شۇ ۋاقىتنىڭ نەزەرىيەسىگە چۈشمەيدۇ بۇ. ئەمدى بۇنىڭكى ئاۋۇ مەشۇقە بىبىسارا خېنىممۇ ئۇ قەشقەرنىڭ شۇ ۋاقىتتىكى قازىسىنىڭ، قازىخانىدا ئىشلەيدىغان چوڭ باش كاتىپىنىڭ قىزى. يەنى مۇنداق ئېيتقاندا يۇقىرى تەبىقىدىكى قىز بالا بۇ. مۇشۇنداق چوڭ يۇقىرى تەبىقىدىكى ئىككى ئاشىق مەشۇقنىڭ بىرىكەلمىدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەندە، يەرلىك فېئودال دىنىي كۈچلەرنىڭ ئۆزئارا قورساق سوقۇشتۇرۇشىدىن بولۇۋاتقان ئىش بۇ. بۇ ئىشنى سىنىپىي نۇقتىئىنەزەرگە دېسەك، ئۇ بايلار سىنىپى بىلەن كەمبەغەللەر سىنىپى ئوتتۇرىدىكى زىددىيەتكە چۈشمەيدۇ. ئادەملەرنىڭ ئىچىدە بىر ئاشۇنداق نېمىنى تاشلاپ، ئۆزىنىڭ مال-مۈلۈك، نېمە-نېمىسىنى كەمبەغەللەرگە بېرىۋېتىپ، دەرۋىشلىك يولىنى تۇتىدىغان تەسەۋۋۇپچى بىر پەيلاسوپ دىۋانە قېرىنى ھېلىقىدەك زۇلۇم دەستىدىن يول ماڭالماي، ئوغرىلىق قىلىشقا مەجبۇر بولۇپ قالغان بىر ئوغرىنى ھېلىقىدەك ئۆزىنىڭ يۇرتىدىن سېتىلىپ كەتكەن ئاشۇنداق بىر ئايالنى، مۇشۇنداق بىر مۇنچە پېرسوناژلارنى قوشۇشقا توغرا كەلدى. ئەمدى بۇنىڭ ئاخىرىسى قانداق بولىدىغانلىقى مېنىڭ كاللامدا ھەل قىلىنىپ بولغان. مەن مۇشۇنداق چۈشىنىمەن. مۇنداق ھەل قىلىمەن. مۇشۇ باش ئىككى پېرسوناژ ئاخىرىسى قوشۇلىدۇ. بۇ قوشۇلغاندا ئاددىي قوشۇلۇپ قالسا، كىتابخانلىققا چوڭقۇر تەسىر بېرەلمەيدۇ. شۇڭا بۇلار مۇرەككەپرەك ئەگرى-توقايلىقلاردىن كېيىن قوشۇلۇشى لازىم دەپ مۇنداق قارىغانمەن. دېمەك، شۇ پېرسوناژنىڭ تەقدىرىنى ئاشۇنداق قىلىش، ئاشۇنداق يارىتىشنى سىز ئالدىنئالا ئويلاپ، كاللىڭىزدا پىشۇرۇۋالغاندىن كېيىن ئاندىن ئەسەردە شۇنداق ئەكس ئەتتۈرگەن دېگەن گەپ. يېزىپ كېتىۋېتىپ ھەل قىلمىغان بولىدۇ، شۇنداقمۇ؟ مۇكەممەل شۇنداق ئويلىدىم دېگىلى بولمايدۇ. ئاخىرقى نىشان ئۇ بېكىتىپ بولغان. ئەمدى كونكرېت تەپسىلاتنى ئەمدى ئۆزگىرىپ تۇرىدۇ ئەھۋالغا قاراپ. بەزىلىرى شارائىتقا قاراپ ئۆزگىرىدۇ. بەزىلىرى ئۆزگەرمىسە، سەل بولمايدىغانراق بولسا، ئۇنى قوشۇپ، ئۆزگەرتىمىز بۇنى. سەمەتكا، ھايات شاماللىرى ناملىق روماندا مەمەت ئاقچى، شاجۈمەدىن ئىبارەت ئىككى پېرسوناژمۇ ئەسەرنىڭكى باش قەھرىمانى مىربىلال قارى بىلەن باشتىن ئاخىر بىللە ھەرىكەت قىلىدۇ. ئەمدى مۇشۇ ئىككى پېرسوناژنىڭكىمۇ چوقۇم ئۇنىڭ يارىتىلىش، ئۇنىڭكى ئەسەرنىڭكى سيۇژېتىغا، باش پېرسوناژنىڭكى خاراكتېر ئالاھىدىلىكىگە تەسىر كۆرسىتىشى تۇرغانلا گەپ ئەمدى. ئۇنداق بولغاندا، سىزنىڭچە بولغان چاغدا مۇشۇ پېرسوناژلارنىڭكى ئەمدى ئەسەردىكى كونكرېت رولى زادى نېمە؟ ئەمدى بۇ قوشۇمچە پېرسوناژلارمۇ بىر-بىرىگە نىسبەتەن ئۆز ئالدىغا خاراكتېرغا ئىگە. مەسىلەن، مۇھەممەت ئاقچى بۇ ئوغرى. ئۇ بۇ شاجۈمەنى بۇ ياقتۇرمايدۇ بۇ. بۇ مىربىلال ئۇ شاجۈمەنى نېمە ئۈچۈن ياخشى كۆرىدۇ دېسە، ئۇنىڭ ئوي-پىكىرلىرىنى، شەخسىيەتسىز دوستلۇقىنى ياخشى كۆرىدۇ. مۇنداق بولغاندا، ئىككىسىنىڭ خاراكتېرىمۇ يەنە مىربىلالغا ئوخشىمايدۇ. ئۈچىنى بىر يەرگە ئەكەلسەك، ئۈچىلىسى ئوخشىمايدۇ. ئۈچىنىڭ بىر يېرى. بۇنىڭدا چولپانخان دەيدىغان بىر قوشۇمچە پېرسوناژ بار. بۇ چولپانخاننى كېيىن بۇ مەن بۇنى ئارقىسىدىن بىر تەرەپ قىلىش ئۈچۈن بۇنىڭ مەسىلىسىنى مۇھەممەت ئاقچىغا چېتىپ قويدۇم. چېتىپ قويسام، بۇ مۇھەممەت ئاقچى بۇنى ئېلىپ مارالبېشىغا كەتتى دەپ يازسام، بۇ ئاسانلا ھەل بولاپ قالىدىكەن بۇنىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمىنى، مۇھەممەت ئاقچىنى ئوقتا ئۆلگەن قىلىپ، چولپانخاننى ئۆزىنى يالغۇز كەتكۈزۈۋەتتىم. چۈنكى بۇنداق قىلىش چولپانخاننى يەنە داۋاملىق شۇ يىللاردىكى ھېلىقى راھەت كۆرمىسۇن دېمەكچىمەن. ھەم ئۇ يىللاردىكى ئەمگەكچى ئاممىنىڭ كۆرىدىغان كۈنى شۇ زۇلۇم. بۇ بىر راھەت كۆرىدىغان ئىش يوق. مۇنداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ پېرسوناژلىرىمنى، ئاشۇنداق پېرسوناژلىرىمنى مەن مەسىلىسىنى مۇشۇنداق ھەل قىلدىم. مەن ئۈچۈن ئامەت كەلگەن. مەن ئۇ گۆھەرلەرگە تويغۇدەك قارايدىغان بىباھا پۇرسەت ماڭا ئالدىنىپ قالغان. مەن شۇنداق تەسۋىرلەشنى ناۋايىدىن ئۆگەندىم. مۇشۇ جەھەتتىن بىر خىل ئۆزگىچىلىك بار. بىز كىتابنىڭكى بىرىنچى تومىدىكى مىربىلال قارىنىڭكى مۇرەككەپ ئىچكى تۇيغۇسى، مۇرەككەپ روھىي ھالىتى ۋە قەلب دىيالېكتىكىسىغا مۇناسىۋەتلىك قۇرلارنى ئوقۇپ بەرگەندىن كېيىن، مۇشۇ ھەقتە بىراز مۇلاھىزە قىلىشىپ باقساق. ماڭا تونۇش بولغان بۇ مەنزىرىدىن تېزلا زېرىكتىم. ھەر كۈنى دېگۈدەك ئاشۇنداق كۆرۈنۈشلەرنى كۆرۈپ تۇراتتىم. ئەمدى يەنە بىر تەرەپكە بېرىپ، قوۋۇلۇشۇپ قالغان غول تاغاقلىرىمغىمۇ ئارام ئىزدەپ، مۇشتۇملىرىمنى تۈگۈپ، كۆكرىكىمنى كېرىپ، تازا بولۇشىغا بىر كېرىلىۋالاي دەپ ئويلاپ، ئىككى بىلىكىمنى سانىڭ قانىتىدەك كەردىم. بىراق بىلەكلىرىم كۆتۈرۈلگەن پېتى توختاپ قالدى. چۈنكى كۆزۈم مەن ئالدىمنى قىپ تۇرغان پەس سەرەنجامىدىن ھالقىپ ئۆتۈپ، قوشنا ھويلىنىڭ سۇپىسىدا تۇرغان بىر گەۋدىگە تىكىلىپ قالغانىدى. بۇ گەۋدە چاڭ-توزانلار بولمىغانلىقتىن ۋە يورۇق ياخشى چۈشكەنلىكتىن ئېنىق پەرق ئەتكىلى بولىدىغان بىر قىز ئىدى. ئۇنىڭ ئۇچىسىدا سېرىقى كۆپرەك ئەتلەس كۆڭلەك بولۇپ، بۇنى ئۆي ئىچىدە كىيىش كېرەك، ياقىسى كەڭ ۋە پەس ئىدى. شۇڭا ئۇنىڭ بويۇن بىلەن ئوقرەك سۆڭەكلىرىمۇ ئوچۇق كۆرۈنەتتى. ئاشۇ بويۇن ئۈستىدە پەقەت خۇدا ئۆز قۇدرىتى بىلەن يارىتالىشى مۇمكىن بولغان ئاجايىپ نەپىس، نۇرلۇق، لاتاپەتلىك، گۈلدىنمۇ ئۇز بىر يۈز تىپكىسى جايلاشقان ئىدىكى، بۇ يۈزدە مەن دائىم شېئىر ۋە ناخشىلاردىلا ئاڭلايدىغان، ئەمما بۇنچىلىك ئىكەنلىكىنى زادىلا خىيال قىلىپ باقمىغان ياردەك قارا قاشلار، بىر جۈپ بەكمۇ چوڭقۇرلۇقتىكى چىراغدەك، كۆز قۇۋۋىتىم ھەرگىز يېتىپ بارالمايدىغاندەك بىلىنىدىغان قاپقارا، ئەمما نۇرلۇق شەپەقنى ئەسلىتىدىغان بىباھا ئۇچقۇنلارنى چاقنىتىپ تۇرغان، ئىنسانلار تىلى كۆز دەپ نام بەرگەن گۆھەرلەر يالتىراپ تۇراتتى. مەن ئۈچۈن ئامەت كەلگەن. مەن ئۇ گۆھەرلەرگە تويغۇدەك قارايدىغان بىباھا پۇرسەت ماڭا ئالدىنى قىلغان ئىدى. بىراق ئۇنىڭ قارىشى بىلەن تەڭلا ئىچىمگە ئوت كەتكەندەك بولۇپ، بەرداشلىق بېرەلمەي كۆزۈمنى يۇمۇۋالدىم. بۇ ئەمدى روماندىكى مىربىلال قارى بىلەن بىۋسارە خېنىمنىڭكى تۇنجى قېتىم ئۇچرىشىش پۇرسىتىگە ئېرىشكەن ۋاقتىدىكى بىر تەپسىلاتكەن. سىز مۇشۇ يەردە مۇشۇنداق چىرايلىق تەسۋىرنى نېمە ۋەجىدىن كىرگۈزدىڭىز؟ ئىككىنچىسى، بىۋسارە خېنىمغا مۇناسىۋەتلىك يەنە ئاللىقانداق نازۇك ۋە چىن تەبىئىي ھېسسىياتلىرىڭىزنى سىز نېمىشقا بىۋسارە خېنىمنى مىربىلالغا ئۇچراشتۇرۇش ئارقىلىق ئەكس ئەتتۈردىڭىز؟ بۇنى نېمە ئۈچۈن ئەمدى شۇنداق تەسۋىرلىدىم؟ بىرسى، باشقا تەسۋىرلەرگە ئوخشىمىسۇن، ئۆزىگە خاس تەسۋىر بولسۇن. ئىككىنچىسى، مەن كلاسسىك ئەدەبىياتنى كىچىك ۋاقتىمدىن تارتىپ ناھايىتى كۆپ ئوقۇغان دېدىم. مەن شۇنداق تەسۋىرلەشنى ناۋايىدىن ئۆگەندىم. ئەلىشىر ناۋايىنىڭ تەسۋىرلىرى تېخى بۇنىڭدىنمۇ كاتتا، بۇنىڭدىنمۇ چوڭقۇر. ئادەم ئۇ ئوخشىتىشلارنى دوراپمۇ دوراپ بولغىلى بولمايدۇ. سىڭدۈرۈپمۇ بولالمايمىز ھەتتا. ھەم شۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بۇ تېخى قىز چوكانلار ئۇچرىشىپ باقمىغان بىر يىگىت بىلەن قوز يىگىت بىر يىگىتلەرنى كۆرۈپ باقمىغان بىر ئائىلە قىزىنىڭ ئوتتۇرىسىدىكى تۇنجى ھېلىقى ئۇچرىشىش چوقۇم تاسادىپ بولغان ھالەتتىمۇ ئالاھىدە بولۇشى كېرەك. ئالاھىدە بولۇشى لازىم. ئالاھىدە بولغاندىمۇ بۇ ھېلىقى بىزنىڭ تەسۋىرلەپ ياكى بىز ئوقۇپ ئۆگەنگەن تەسۋىرلەردىن چوڭقۇرراق، ئۆتكۈررەك بولۇشى كېرەك. ئەمدى مەن ئاشۇنى تەسۋىرلەۋاتقاندا مەن كۆز ئالدىمغا كەلتۈرۈپ تۇرۇپ يازغان، مېنىڭ يادىمدا بار. مەن ئادەتتە مەن يازغان نەرسىنى تەسۋىرلىسەم، كۆز ئالدىمغا كەلتۈرۈپ تۇرۇپ تەسۋىرلەيمەن. تەمتىمىنكا روماندىكى ئاپتور تىلى ۋە پېرسوناژلار دىيالوگىغا ئىشلىتىلگەن تىل ھازىرقى زامان ئۇيغۇر تىلى فورمىسىغا خاس بولغان ئۆلچەملىك بىر تىل بولسىمۇ، لېكىن روماننى ئوقۇغان كىشىگە بۇ تىلدا قانداقتۇر يەنە ھازىرقى زامان ئۇيغۇر تىلىدىن ئازراق پەرق قىلىدىغان بىر قەدىمىي تۈس باردەك تۇيغۇ بېرىدىكەن ئەمدى. تىلدىكى بۇنداق پۇراقنىڭكى نەدىلىكىنى بىز دەپ بېرەيلى دېسەك، دەپ بېرەلمەيدىكەنمىز. لېكىن شۇنداق تۇيغۇدا بولىدىكەنمىز ئەمدى تەبىئىي ھالدا. سىز روماننى ئەمدى تەھرىرلەش داۋامىدا مۇشۇ نۇقتىنى ھېس قىلغانمىدىڭىز؟ مەن تەھرىرلەش جەريانىدىمۇ ئەمەس، ئاشۇ بۇرۇن دەسلەپ كۆرگەن ۋاقتىمدىن ھېس قىلغان. بۇ كىتاب بۈگۈنكى ياشلىرىمىز ئۈچۈن سەل ناتونۇش. لېكىن 20-، 30-يىللاردا قەشقەر ئەتراپىدىكى ئۆلىما سۈپەت ئادەملەر، سودىگەرلەر، بايلار، قازىلار، ئاشۇنىڭغا ئوخشاش ئادەملەر، ئىشقىلىپ بىراز بىر دىنىي جەھەتتىن بىلىمى بار ئادەملەرنىڭكى تىلى دېيىشكە بولىدۇ. مۇشۇ جەھەتتىن بىر خىل ئۆزگىچىلىك بار. ھازىر تىلىمىزدىن پەرق قىلىدىغان تەرىپى مۇشۇ. رومانىڭىزدىن سىز رازىلىق ھېس قىلامسىز؟ بولدى، شۇ ۋاقىتتا تولۇق چىققان كىتاب بولدى. ھازىر ئەمەس، بۇنىڭدىن كېيىنمۇ بۇنىڭ ئوقۇرمەنلىرى سۆيۈپ ئوقۇيدىغان ئەسەر دەپ قارايمەن. سەمەتكە، رومانىڭىز يېزىلىپ 35 يىلدىن ئارتۇقراق ۋاقىت ئۆتۈپتۇ ئەمدى. گەرچە مۇشۇنداق ئۇزۇن يىل بولغان بولسىمۇ بۇنىڭغا، چوقۇم رومانىڭىز نەشر قىلىنىپ، ئاۋام بىلەن يۈز كۆرۈشكەندىن كېيىن ۋە شۇنداقلا قايتا-قايتا رومانىڭىز نەشر قىلىنغاندىن كېيىن، چوقۇم رومانىڭىزنىڭكى مۇشۇ يېزىلىشى ۋە باشقا تەرەپلىرىگە مۇناسىۋەتلىك ئۆزىڭىزنىڭ چوقۇم تەسىرات چۈشەنچىلىرىڭىز بار. مۇشۇنچە يىللار ئۆتۈپ كەتكەن بۈگۈنكى كۈندە ئەمدى مۇشۇ رومانىڭىزدىن سىز رازىلىق ھېس قىلامسىز؟ كونكرېتراق دېسەك، مېھرى بىلالنىڭ شۇ بىر يېزىدا بايلارغا ياللىنىپ ئىشلەيدىغان بىر كۆرۈنۈشلەر بار. ئاشۇ ئوشۇقچە ئىكەن. نېمىشقا؟ نېمە ئۈچۈن؟ ئۇنىڭكى ئاساسىي سيۇژېتتىن بىرسى ئاز-تولا چەتنىگەن يېرى بار. بۇ مېھرى بىلال قاتىل، ھېلىقى چېرىكلەرنى ئۆلتۈرۈۋەتتى دېگەن نام بىلەن قاچىدۇچۇ بۇ قەشقەردىن. قاچقاندىن كېيىن بۇ قەشقەرگە بېرىپ، بېرىشى مۇمكىن ئەمەس. بۇ بارسىلا تۇتۇۋالىدۇ بۇنى. شۇڭا بۇ يوشۇرۇنۇپ يۈرۈش كېرەك. يەنە بىر ۋەقەلىك چىقىرىپ، شۇ يېزىغا ئاپاردىم، شۇ يەر ئەمدى تەپسىلاتى سەل جىقراق بولۇپ قاپتۇ. ئەمدى بۇ كىتابقا كەلگەن ۋاقتىدا، ئەمدى يېتىشمەسلىك بولسا بولمىسا بۇنى ئوقۇغانلار بىلەر. ئەمما مەن بۇنى بولدى، شۇ ۋاقتىدا تولۇق چىققان كىتاب بۇ دەپ قارايمەن. مەمتىمىن ئاكا، سىز ھايات شاماللىرى ناملىق رومانىنىڭ ھەم بىر ئوقۇرمىنى، ھەم بىر تەھرىرى بولۇش سۈپىتىڭىز بىلەن قانداق باھا بېرىسىز؟ يازغۇچى ئۆزىنىڭكى ئىلگىرىكى شۇ 20-، 30-يىللاردىكى تۇرمۇشىنى يورۇتۇش ئارزۇسى بويىچە ئۆزىنىڭ ئەدەبىيات چۈشەنچىسى، قارىشى، ئۆزىنىڭ قابىلىيىتى ئاساسىدا تولا-چۇلا خاھىشىنى ئۆزىگە يۇقتۇرماي، لىللا مەيداندا تۇرۇپ يېزىپ چىققان ئەسەر. بۇ ئەسەرنىڭ بەدىئىيلىكىمۇ يۇقىرى، تىلى جەھەتتىنمۇ ئۆزگىچىلىكى بار. مەن ئۆزۈم مۇشۇ كىتابنىڭ مەسئۇل مۇھەررىرى، بىرىنچى، ئىككىنچى كىتابنىمۇ قولدىن چىقىرىپ قويدۇم، تاپالمايۋاتىمەن. ئەمدى بۇ تۆت كىتاب ئېلان قىلىندى، بەشىنچى، ئالتىنچىسى بۇنىڭدىن كېيىن چىقىشى مۇمكىن. بۇ چوقۇم بىزنىڭ خەلقىمىز ياخشى كۆرۈپ ئوقۇيدىغان ئەسەر بولىدۇ. دەۋرنىڭ سىنىقىدىن ئۆتەلەيدۇ. ھازىر ئەمەس، بۇنىڭدىن كېيىنمۇ بۇنىڭ ئوقۇرمەنلىرى سۆيۈپ ئوقۇيدىغان ئەسەر دەپ قارايمەن. ئەسەر ياخشى يېزىلغان. 12 مۇقامنى ئۆز مىللىي روھىيىتىنىڭ قورغىنى سۈپىتىدە قوللىنىش، ئۆزىگە خاس مىللىي خاراكتېرنىڭ ئىنكاسى سۈپىتىدە قۇۋۋەتلىنىش، ئەڭ ئىچكى مەنىۋى دۇنياسى. بۇ كىتابنىڭ يېزىلىشىغا مۇشۇنداق ئىككى ئەپچىلىك سەۋەب بولغان. مەڭگۈ تەكرارلىغىلى ۋە قايتا ياراتقىلى بولمايدىغان مۇقەددەس مەنىۋى بايلىقى. ئوقۇشقا تەۋسىيە قىلىنغان 100 مۇنەۋۋەر كىتابنىڭ بىرسى بولۇپ باھالىنىپ كەلدى. كىتاب ئوقۇپ چىقىپ، ئۇنى توغرا چۈشىنىش بىزنىڭ تۇيغۇمىزنى غىدىقلاپ، روھىمىزنى يۈكسەلدۈرۈپ، ۋۇجۇدىمىزنى ئىللىتىدۇ. كىتاب ھەرقانداق پەننىڭ جېنى ۋە يۈرىكى. ھەرقانداق نەرسىنىڭ ئىپتىدائىي خۇرۇچى. قەدىرلىك كۆرۈرمەن دوستلار، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى.